چون همیشه در همین ساعت برنامه خبری رادیو آزادی رو پیشنهاد شما میکنیم. سلام، خبرهای 14 مارت رو تقدیم شما میسازیم. موضوعها برای امروز: بهار بارانی بارشات چند روزی اخیر به بعضی از منطقه‌های توجیکستان خسارات آورد و چند خانه را ویران کرد. نه یاری تعجیلی، نه سوختار خاموش کنی و دیگر خدمات اینجا نمیتونن آمدن به خاطر اینکه همین راه بلندگار شد. زیر تحریم سازمان ملل متحد در نسبت گلمورод ҳалимов полковники фирории тоҷик таҳрим эълон намуд. و احتیاط باشید تا مشت نخورید. رخشانه 19 ساله از لطخوری نمیترسد و در همه حالت از خودش دفاع میکند. بارشات شدید سه روز اخیر در بعضی منطقه‌های توجیکستان خسارات را در پی داشت. از جمله در ناحیه شهر نفت سیلاب‌ها باعث کارناشایم شدن خطه‌های کشاورزی گشت و در ناحیه‌های روشن و شغنان ولایت مختار بدخشان کوهی ترما برای مدت حرکت نقلیات را باز داشت. همین گونه در شهر دوشنبه نیز باران زیاد به محله چشمسار زیان رساند. تفصیلات بیشتر از کیومرزیتا. محصلین از دهه چشمسار شهر دوشنبه از این بعد باید گردگردان و از راه دیگر به خانه هایشان بروند، زیرا بارانهای 3 روز اخیر راهی نزدیک به خانه هایشان را ویران کرد. خوشبختانه کسی هنگام فلاکت روز 13 ینور اینجا نبوده است. راه تاش کشیدگی بی خجیده است دوستان. همین موبایل هم 15 دقیقه رفت. خدا را خود دیشکی نامون. باران سیل نه فقط راه چشمسار بلکه چند خانه را هم ویران کرد. ساکنان خانه ها ظاهراً پیکار یا پشت دری مقامات بودند که خبرنگاری رادیوی آزادی کسی از آنها را نیافت. که دو خانه زاد دیدم، خد اوشون چپا شدن خانه پایانگی بیچاره همه جاش رفت، همه لای حوض درون حولی هم دو. اور شدی نمیخه 50 متر رفته‌ای راه نیست، راه گم شد. راهی را که ویران شد خود مردم هر سال تعمیر میکردند. به گفته ساکنان اگر مقامات ناحیه اسماعیلی سامانی در تعمیر راه کمک میکردند حال و وضع چنین نبود. یعنی که مشکلی که تونستیم همه حل کردیم و عاقبتش همین شد که اونجا زمین چوکید. یعنی که اگر پیشتر ما را من گمان میکنم میشنیدم و جویبار تکنیک جدا میکردن، جویبار میکردن و اون خودی متخصص راه بلدی میکردن اقلا ما همین حادثه رخ نمیداد. دهه چشمسار یکی از دهات آسیب پذیر در برابر سیل و بارانگری های زیاد در شهر دوشنبه است و در گذشته هم شاهد آفت‌های طبیعی شده است، اما ظاهراً مقامات درس نگرفتند. گپ سر این که حاضر اگر یک کار و حالت شود که فرض کردیم نفر مراجعت کند به یاری تعجیلی، این یگانه راه است که همینجا 40-50 خوجگی یعنی که پیوست میکنه و میبینید که نه یاری تعجیلی، نه سوختار خاموش کنی و دیگر خدمات اینجا نمیتونن آمدن به خاطر اینکه همین راه بلندگار شد. مقامات خسارات وارده به دهه چشمسار را اعلان نکردند، ولی میگویند باران سیل به چند ناحیه دیگر هم آسیب رساند. عین زمان به گفته هواشناسان بارش باران کمش 2 روز دیگر ادامه میکند. سازمان ملل متحد در نسبت گلمورод ҳалимов полковники фирории тоҷик таҳрим ҷорӣ кард. ин таҳримҳо тамоми кишварҳои узви созмонро вазифадор мекунад ки аз додани ҳама гуна силоҳи муҳимот ва ё кӯмаку омӯзишҳои низомӣ ба шахсони таҳримшуда худдорӣ варзанд. инчунин аз ин кишварҳо талаб карда мешавад ки сурат ҳисоб, дороиҳо ва воситаҳои иқтисодии марбут ба шахсони зери таҳрим қарор доштаро таҷилан бубанданд. дар ин баробар кишварҳо ӯҳдадор мешаванд ки шахсони мавриди таҳрим аз тариқи қаламрави онҳо ҳаракат накунанд. гулмурод ҳалимов сардори пешини омони вазорати корҳои дохилӣ соли 2015 ба гурӯҳи тундрави давлати исломӣ пайваст ва ӯ аз нахустин шаҳрванди тоҷикистон аст ки зери таҳримҳои вижаи созмони милали муттаҳид қарор мегирад. рӯ меорем ба мавзӯъҳои дигар. рӯзи гузашта Дональд Трамп раиси ҷумҳурии амрико Рекс Тиллерсон вазири умури хориҷиро аз мақомаш барканор кард. ба ин мақом Майк Помпео раиси хадамоти марказии истихборотии Иёлоти Муттаҳида таъин шуд. ҷузъиёти бештар дар гузориши Тоҳири Сафар. رکس تیلرسون وزیر امور خارجه از مقامش برکنار شد. در این باره دونالد ترامپ رئیس جمهوری آمریکا اول در توییتر خبر داد، هرچند سببش را نگفت، اما بعداً اعتراف کرد که اختلافات نظر با وزیر سبب برکناری او شد.
مناسبت ما خوب بود، ولی در بعضی مسائل اختلافی نظر داشتیم. مثلا به نظر من سازش اتمی با ایران وحشتناک است. به عقیده او هیچ مشکل ندارد. من میخواستم از آن دست کشم یا کار کنم. او عقیده دیگر داشت. خود تیلرسون که بیشتر از یک سال در مقام وزیر امور خارجه کار کرد، روز 13 مارس به خبرنگاران در واشنگتن گفت: مهمتر از همه آن است که گزارش با نظم و هموار امور به دست وزیر نو را تأمین سازیم، چون که در زمان قرار داریم که مسائل سیاسی و امنیت ملی کشور همچنان با چالش‌های چشمگیر روبرو است. حالا مایک پامپئو رئیس خدمات مرکزی استخبارات آمریکا جایگزین رکس تیلرسون شد. مقام او را در این اداره معاونش جین هاسپل گرفت و نخستین زن شد که نهاد مهم امنیتی آمریکا را رهبری میکند. رکس تیلرسون از 20 ژانویه سال 2017 وزیر امور خارجه آمریکا بود. تا آن زمان مدیریت شرکت نفتی اکسون موبایل را بر عهده داشت و هیچگاه به کارهای دیپلماتی هم مشغول نشده بود. سر و صدا درباره رفتن تیلرسون از تابستان سال گذشته بلند شد. بعضی از رسانه‌های آمریکا از اختلافات نظری او با ترامپ گزارش می‌دادند و یک دفعه گفتند که تیلرسون حتی عریضه استعفا نوشته است، اما از او خواستند که از مقامش نرود. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. پرزیدنت ازبکستان شوکت میرزیویف کوشش دارد نهادهای قدرتمند دوران اسلام کریمов را اصلاح نماید. صدها و حتی هزارها شهروندانی که از سوی نهادهای قدرتی ازبکستان زمان ноодилона اذیت دیدند حالا سفید شدند. دستگاه امنیتی تا حد نیرومند بود که با اصطلاح حتی به فرزندانش رحم نمیکرد. به مثل سابق افسر امنیتی ازبک که زمان وظیفه بلند داشت ولی حالا فراری و بیمار و در ترکیه پناه برده است. در این بینایی که در مرکز تاشکند واقع است، بیشتر سر و اسرارها نگهداری می شود. در نوارهایی که مخفیانه برداشته شده است، بسته ترین نهاد مملکت، بینای مرکزی خدمات امنیت ملی عکس یافته است. تصمیم هایی که در اینجا گرفته شدند تا به همین نزدیکی ها به زندگی روزمره ازبکستانی ها اثر می گذاشت. شخصانی که بینا را نوار برداری کردند تا به حال مورد مجازات قرار می گیرند. قهرمان مطلب ما نیز در پس همین دیوارها یکی از منصب‌های مهم را به دوش داشت. این مرد پس درهای بسته خدمات امنیت ملی ازبکستان پروژه‌هایی را امضا می‌کرد که به وضع اقتصادی مردم و وضع اقتصادی کشور تاثیر مستقیم خود را داشت. این مرد طی 14 سال از سال 2000 تا سال 2014 پرونده‌های زیاد اشخاص معروف ازبکستان را تفتیش کرده است. الان او در ترکیه در شهر استانبول زندگی می‌کند، ولی در ازبکستان او تحت پیگرد است. فاروق توختی‌مامتوف 42 ساله 4 سال قبل پدپالکانی خدمات امنیت ملی بود. رهبری شعبه یکم بخش بازرسی خدمات کشور را به عهده داشت. سزاوار مدال جسارت شده است. امروز از آنها نشانی نیست. او 4 سال قبل ازبکستان را ترک کرده بود. در ازبکستان فاروق توختی‌مامتوف به دست داشتن در جنایت‌های نظیر سوء استفاده از مقام خدمتی، گرفتن پاره و مردم فریبی گمانبر شده است. اما گفته می شود افسر پیشین خدمات امنیت ملی به طور قانونی ازبکستان را ترک کرده و در ترکیه مبتلای بیماری سنگین است. با فاروق توختی‌مامتوف در یکی از بیمارستان‌های استانبول واخوردم. 2013 yılda yarım bu فعلا همه روزه داروی را با نام اویتروکس استعمال میکنم. اگر شخص این دارو را 2 یا 3 روز نخورد ورم کرده به حال می شود. به این دلیل از وطن نیز معالجه میگیرم. از سال 2014 اساساً طبابت کیمیایی میگیرم. چند مرتبه به بخش احیاگری منتقل شدم. xalis holatga, ya'ni yaroqsiz holatga kelib qoladi. این فیلم مستند تقریبا نیم ساعته در آزادی ویدیو شبکه مخصوص ما در یوتیوب گذاشته شده است.
бармегардем ба Тоҷикистон. Гул Шералӣ, вазири собиқи энергетикаву саноати Тоҷикистон ва худои Эмомалӣ Раҳмон аз боздошт ва ҳабси писару домодашро интиқод кард. Рӯзи 14 март дар суҳбати ихтисосӣ бо радиозодӣ гуфт, мақомоти корҳои дохилӣ онҳоро ба истилоҳ шикор карданд. хай писари мо диловар дар ҳақиқат камбудӣ дорад, не ки ягон галаксу ягон ҷудо ягон ҷанҷол хурдагӣ ягон кор кардагӣ нестанд. онҳо ҳаминҷо баромада меоянд майдони 800 солагида як шуносшон ҳамун бо ном ислом коркунои милиса қатӣ ҷанҷол карда истоданд. хай диловар мошина ман мекунад меравад мега ака ҷанҷол наку коркунои орган қатӣ дасташ гирифта як тарафа мебарад ӯ ҷанҷоли сахт мехӯрданд омада баъд мошини худро суор мешавад ки ӯ ислом ҳай када меравад. این ملیسا ها بعد اینا میگن که تو بیانات بودن از دیلوار که خیلی بیانات میتونم ملیسا را کتیبش میگه یک طرفه بیست های میکنه میروه نه که یگان کس اینا را دستگیر کردگی نیست یگان چی کردگی خود چون اختیاران آمدگی هست اختیاران آمده رفته بیانات میتونم گفتن خیلی بوده هم خیلی کار کردن نمیدونم ما چی گپ باشد نباشد. Диловар Гулов, писари 22 солаи Гул Шералӣ ба 5 рӯз ҳабси маъмурӣ гирифта шудааст. Раёсати умури дохили шаҳри Душанбе рӯзи сешанбе дар як иттилоияи расмӣ Диловар Гулов ва 12 нафари дигар аз ҷумла Дилшод Нурулзода домоди Гул Шералиро ба майдавбошӣ айбдор кард. мақомот гуфтанд ки онҳоро саҳари 10 март барои нақзи тартибот дар тарабхонаи Галаксии шаҳри Душанбе боздошт ва ба ҳабс гирифтанд. ҳоло дар бораи Рухшона Муродоваи 19 сола ба шумо маълумот медиҳем ки ба муҳорибаи бидуни қоида ва ё ба ислоҳи маъруф СММ машғул аст ва аллакай чандин пирӯзиро ба даст овардааст. интихоби варзиши муҳорибаи бидуни қоида барои як духтари тоҷик ғайримаъмулист ва хеле кам аз духтарон ин гуна варзишро мепазиранд. ҳамкорам Абдулло Ашуров ба Рухшона суҳбат дошт ва ҳоло дар он тарафи хат бо мост. Абдулло, чӣ тавр Рухшона ба ин нави варзиши хеле ҳам хатарнок ворид шудааст? шаҳло аслан Рухшона бо як тасодуф вориди варзиш шудааст. ӯ ҳамроҳи як дугонаш бо роҳи ба толори бокс меравад ва мақсади нахустини ӯ ин будааст ки мехоҳаст то ҳадде лоғар шавад ва ба ҳамин роҳ ба варзиш роҳ меёбад ва ба ӯ бокс писанд меояд. дар риштаи бокс мураббии аввалини ӯ мураббии дастаи мунтахаби боксчиёни Русия будааст ки занони боксёри Русияро тамрин медод. ӯ дар бокс ҳам варзиши бокс ҳам чандин муваффақиятҳо дорад. аз ҷумла ӯ дар мусобиқоти бокс миёни занон дар шаҳри Москав соҳиби ҷои дуюм шудааст ва ҳамин гуна Рухшона майл пайдо мекунад ба муҳорибаҳои бидуни қоида ва ё тавре миёни ҷавонон маъруф аст бо номи СММ. ҷомеаи Тоҷикистон суннатист ва ба варҷигар шудани занону духтарон чандон бархурди муносиб намешавад. ҳоло чӣ расад ба муҳорибаи бидуни қоида? аҷиб аст ки Абдулло, наздикони Рухшона ба ин машғулияти ӯ чӣ назар доранд? бале шаҳло ман бо модари Рухшона низ суҳбат доштам. волидонаш аз ҷумла модараш чандон ин нави варзише ки Рухшона интихоб кардааст қабул надоранд, чун модараш мегӯяд бисёр дар ташвиш аст ки Рухшона ҳангоми муҳорибаҳо метавонад осеби ҷисмонии сахте бардорад, ҳарчанд худи Рухшона аз ҳеҷ ҳарифе тарс надорад. айни ҳол бо тавсияи волидонаш Рухшона ба дигар нави варзиш албатта роҳ овардааст, ба нави варзиши дзюдо ва айни замон Рухшона бо тавсияи падару модараш дар клуби варзишии Расул Боқиев, варзишгари номдори тоҷики дар шаҳри Москав як толори тамринӣ дорад, машқ мекунад. ташаккур Абдулло ва гузориши муфассалро дар ин бора шумо метавонед аз вебсайти мо пайдо кунед. Соиран миёни мақомоти нақлиёти Тоҷикистону Русия моҷарои нав шурӯъ мешавад. рӯзи гузашта вазорати нақлиёти Русия ҷониби Тоҷикистонро ба нақзи созишнома айбдор карда талаб намуд ки ба парвози ҳавопаймоҳои ширкати Уралсикие авиалинии иҷозат диҳад. ба иддаои мақомоти рус ҷониби Тоҷикистон бидуни огоҳии пешакӣ ба парвози ҳавопаймои ин ширкат дар масири Перм Душанбе иҷозат надод. вазорати нақлиёти Русия барои ҳалли ин масъала ба музокирот даъват намудааст ва аммо ҳушдор дод ки агар парвозҳо роҳандозӣ нашаванд нисбат ба ширкатҳои Тоҷикистон аз чораҳои ҳамсон кор мегиранд. соли гузашта низ Тоҷикистону Русия тақрибан ним сол бар сари иҷозаи парвози ҳавопаймоҳои ширкати русии Ямал аз фурудгоҳи Жуковский ба шаҳрҳои Душанбе ва Хуҷанд баҳс доштанд ва билохира ба созиш расиданд, аммо моҷарои феълӣ бо чӣ меанҷомад ҳанӯз маълум нест, чунки мақомоти тоҷик токунун ба ин зарбулаҷали Русия ҳеҷ вокунише нишон надоданд. ташаккур барои ҳамроҳӣ ва то фардо худо нигҳдор.